جزاڪ الله خير. هاڻي آئون دعوت خطاب ڏيندس فضل الشيخ مولانا شعيب سنڌي صاحب جن کي ته پاڻ اچن ۽ اسان سان مخاطب ٿين. الحمد لله الذي امر بالجهاد وتطهير الارض من الڪفر والفساد وقال جاهدوا في الله حق جهاده بالقلب واللسان والدعوة والبيان هر سمت مچلتي ڪرنون ني افسون شب غم توڙ ديا اب جاگ اٺي هين ديواني دنيا ڪو جگا ڪر دم لين گي سوچا هي ڪفيل اب ڪڇ ڀي هو هر حال ۾ اپنا حق لين گي يا بزم جهان مهڪائين گي يا خون ۾ نها ڪر دم لين گي يه بات عيان هي دنيا پر هم ڦول ڀي هين تلوار ڀي هين عزت سي جيئين تو جي لين گي ورنه جام شهادت پي لين گي مقتل سي اپني ياري هي ابدار پرانا لگتا هي صديون سي ڪٽنا عادت هي هر وار پرانا لگتا هي تم سنگ اٺائو يا خنجر حق بات همين يه ڪهني هي يه ظلم و تشدد سرڪاري سرڪار پراني لگتي هي پرچم ناموس حرمين ليڪر جب سي هم خاڪ نشين مقتل مقتل نڪلي هين اس وقت سي ليڪر آج تڪ والله جلاد پي هيبت طاري هي اٺ خسته مسلمان هوش ۾ آ اي غيرت مسلم جوش ۾ آ ڪنڌي سي ملا ڪر ڪنڌا اي غيرت مسلم جوش ۾ آ نعره تڪبير لگا شمشير اٺا ڪفر ڪي ايوانون مين اسلام ڪي ايسي ضرب لگا ياد رکين ان ڪي نسلين ڪوئي ابن احمد ملا آيا ٿا ڪوئي ابن خير محمد آيا ٿا هري هي شاخ تمنا مگر جلي تو نهين دبي هي آگ جگر مگر بجهي تو نهين اري جفا ڪي تيغ سي گردن وفا شعارون ڪي ڪٽي هي برسر ميدان پر جهڪي تو نهين ڪٽ ڪڙي لوهه ٻري، دودا جت دگن، متر ڪن مون ڪڍيا، سانداڻيون سي ڪن، اڄ پل آڳڙين، ميڙو آ مچ تي. سوري مرين سوڀ، ته وهم دل جا وسار، هڻ بالا، وڙهه باڪرين، آڏي ڍال ۾ ڍال، متان تيغ ترار، مار ته متارو ٿئين. زبان اسان جي اها ئي ساڳي، متان تون سمجهين ٺري وئي آ، اڃا ته دل آ اها ئي چنچل، متان تون ليکين مري وئي آ، ڀلي تون ٻيلي گلاب تازا، سڀئي جنازن مٿان سٿي رکي ڇڏ، ڀلي اسان کان لڪائي تارا، ستم اسان تي سٿي رکي ڇڏ، نه فرق ايندو نه فرق پوندو، اها تون دل تي لکي رکي ڇڏ، ڀلي اسان جون زبانون وڍائي ڇڏ، پوء به اسان جون نگاهون چونديون، جهڪڻ اسان جو اصول ناهي، جهڪڻ اسان جو اصول ناهي، هي بي حسي ۽ ذلالتن جو نظام تنهنجو قبول ناهي، اسين ته سچ جا سچا پڄاري، اسان جو سچ کي سلام آهي، اسان جو سچ ئي امام آهي. مون کان اڳ ۾ منهنجي جماعت جا غيور ۽ جيد عالمن انهي مصنوعي ۽ جڙتو حج جي خلاف مدلل خطاب ڪري ڇڏيا آهن، آئون صرف انهي سپاهي بيت الله جي قائد ڊاڪٽر عبدالحفيظ سمون صاحب کي اها يقين ڏيارائڻ چاهيان ٿو ته ڊاڪٽر صاحب انهي معاملي ۾ توهان اسان جا قائد آهيو ۽ اسين سپاهه بيت الله جا چوڪيدار آهيون ۽ چوڪيدار کي جيڪا آهي گولي به لڳندي آهي اسين گولي کائڻ جي لاء تيار آهيون چوڪيدار جو مٿو ڦاٽندو آهي اسين پنهنجا مٿا ڦاڙائڻ لاء به تيار آهيون اي قائد سپاهه بيت الله توهان اڳيان وڌو انشاء الله هي بدين جو عوام غيرتمند عوام آهي هي بدين جو عوام اهل توحيد عوام آهي هي بدين جو عوام الله جي ذات تي مر مٽڻ وارو آهي ۽ انشاء الله توهان کي ان جهاد اڪبر ۾ الله جي ڪبريائي لاء حرمين بيت الله جي تحفظ جي لاء انشاء الله هي اڪيلو نه ڇڏيندا. جان به مال به انشاء الله لٽائينداسين ۽ انتظاميا کي ۽ لواري جي انهي جڙتو حج جي جيڪا آهي پشت پناهي ڪرڻ وارن کي آئون منهنجي هنن ساٿين جي طرف کان اها ٻڌائڻ چاهيان ٿو ته اوهان صرف ٻه ڪم ڪري سگهو ٿا هڪڙو اسان کي جيلن ۾ وجهي سگهو ٿا يا اسان کي ماري سگهو ٿا. نه اسان کي جيلن جو ڊپ آ، نه اسان کي موت جو ڊپ آ، هي جيلن ۾ وڃڻ لاء به تيار، هي مرڻ لاء به تيار، اٿيو ۽ ڊاڪٽر صاحب کي اها يقين ڏيرايو، بدين جو غيرتمند عوام، بدين جو اهل توحيد عوام ڊاڪٽر صاحب توهان سان گڏ آهي، توهان جتي. پنهنجو پگهر وهائيندا، اتي ئي توهان جا ڪارڪن، اتي توهان جا هي شير، اتي ئي بيت الله جا سپاهي پنهنجو رت وهائيندا ۽ جيسين هنن جي سسي ۾ ساهه هوندو، اسين بيت الله جي حرمت جي لاء انشاء الله ان جرتو حج کي نه ڪرڻ ڏينداسين. سنڀل جائو مسلمانو! سنڀل جائو مسلمانو! ڪه سنڀل جاني ڪا وقت آيا، بهت سوئي هو تم اب هوش ۾ آني ڪا وقت آيا. بزدل نه بنو، بزدل نه بنو، بزدل نه بنو، بزدل ڪي ليي جينا ڀي گران مرنا ڀي گران، وو مرد نهين جو ڊر جائي حالات ڪي خوني منظر سي، جس دور ۾ جينا مشڪل هو، اس دور ۾ جينا اس دور ۾ جينا لازم هي، فنا لله ڪي تهه ۾ بقا ڪا راز مضمر هي، جسي مرنا نهين آتا اسي جينا نهين آتا، نعره تڪبير، نعره تڪبير، ڊاڪٽر.